بلوچستان ءِ شہر تربت ءَ بارڈر ٹریڈ یونین ءِ اولی کونسل دیوان سرکٹ ہاؤس ءَ برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا یونین ءِ رہبند بزاں آئین ءِ سرا گپ ءُ تران ءَ پد پاس کنگ بوت۔ پدا گشتانکی بہر ءَ دیوان ءِ تہا آل پارٹیز ءُ سول سوسائٹیز، انجمن تاجران ءِ باسک ءُ راہشون ہم ساڑی اتاں۔ دیوان ءِ تہا بارڈر ٹریڈ یونین ءِ سروک اسلم شمبیزئی ءُ مزن کارگشاد گلزار دوست ءَ گشتانک دات ءُ گوشت کہ اے ادارکی نہ ایں بلکہ دائمی یونینے ءُ ما سیمسری بیپار ءِ حوالہ ءَ ہرچ جیڑہ ءُ جنجال بنت، ہمے پلیٹ فارم ءِ سرا جہد کنگ بیت ءُ جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت۔ اے ساعت ءَ کارمستر اسلم شمبیزئی ءَ تران کنان ءَ گوشت۔ ٹریڈ یونین ءَ شپ روچ محنت کنیں اور اشرا یک منزلیا تک بریں سر کنیں۔ اور دومی شی کہ آ سے چار نشستاں ما گوں مخلوق سرکار ءَ گپ جتا نشتگیں، گوں آئی جی ءَ، گوں کور کمانڈر ءَ، گڑا گپ ہمے بوتگ انت کہ بارڈر بحث بوتا، بارڈر ءَ ما کس ترتیب کنیں، بارڈر ءَ ما چون کنیں۔ ما اے گوشگ لوٹاں کہ بارڈر ایوکا صرف اور صرف بلوچستان ءَ نہ انت۔ بارڈر ہر جاگہ ہست انت۔ چائنا ءَ چہ کستے صابون، سامان، کریم درست اے مارکیٹ ءِ توکا دستیاب انت۔ انڈیا ءِ سامان ہمدا تربت ءَ کسے دستیاب انت۔ بلے اے چو کہ بلوچ ءِ، بلوچ ءِ رزق انت، بلوچ ءِ کاروبار انت، ایشی سرا بحث بوگا انت، ایشی سرا کستے حساب کتاب بوگا انت، ایشی سرا مسئلہ بوگا انت۔ مارا شمارا ہرچی کہ بلوچ ءَ پورے بلوچستان ءَ، ما نہ کہ تربت یا گوادر یا پسنی یا کہ دگہ علاقہ، پورے بلوچستان، چدا بگر تا کہ ہب چوکی، ہب چوکی ءَ بگر تا کہ کستے پشین و لورلائی، ہر جاہ کہ بلوچستان ءِ سرحد ءَ، مارا درستانا شمارا یک جاگہ بوگی اور اے بارڈر ءِ سرا جد و جہد کنگی، اے بارڈر ءِ سرا محنت کنگی، چونکہ اے مئے رزق ایں، اے مئے روزی ایں۔ دیمترا آل پارٹیز کیچ ءِ کنوینر غلام یاسین بلوچ، بی این پی عوامی ءِ بنجاہی راہشون خلیل تگرانی، ضلعی کارمستر کامریڈ ظریف زدگ، نیشنل پارٹی ءِ ادارکی ضلعی کارمستر طارق بابل ءُ انجمن تاجران ءِ باسک شہدوست دشتی ءَ تران کت ءُ گوشت کہ مکران ءِ مھلوک ءِ لاپ ءِ شوہاز ءِ واستہ سیمسری بیپار المی انت۔ تفتان تاں مکران ءَ پاک ایران سیمسری بیپار ءَ چہ تیوگیں بلوچستان ءِ بیپار بندوک انت۔ اگاں بارڈر بند کنگ بہ بیت، گڑا بلوچستان ءِ بازیں ورنا بے روزگار بنت ءُ نشہ ءِ آماچ بنت۔ ہمے واستہ ما یونین ءَ گوں ہوار بارڈر ءِ جیڑہ ءِ سرا جہد کناں۔ دیوان ءَ چہ یونین ءِ سینئر کمک کارمستر میر شداد دشتی، کمک کارمستر دومی پرویز بشیر، کمک مزن کارگشاد نور احمد ءُ اے دگراں گشتانک دات۔ دیوان ءِ گڈسرا آل پارٹیز کیچ ءِ کنوینر غلام یاسین بلوچ ءَ ٹریڈ یونین ءِ کابینہ ءُ انجمن موبائل شاپس ءِ کارمستر شہدوست دشتی ءَ یونین ءِ کور کمیٹی ءِ باسکاں چہ سوگند گپت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔